کوئی ݙے ݙیندا ہے، اسی کھا لینے، کوئی نہیں ݙیندا۔ وقت تے چلدا پئے تے گزارا ہے، اسی کردے پئے ہیں۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ تو اڄ دا وقت ایسا اوکھا ہے تو گھر دی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے ویور، اللہ دا شکر ہے، اساں وی ٹھیک ہے، تساں وی ٹھیک ہو۔ تو اڄ دی ویڈیو وی شیئر کریندے پئے ہیں۔ اے کل تاں اٹھ وی نہ سڳدا ہے، کل اتھوں ہی دوائی شوائی گھن آئے، بوتل لوائے، دوائی گھن آئے، کل وی کھادے سی، اللہ دا شکر ہے، اڄ کجھ ٹریا ہی ہے۔ تے ہݨ کجھ آرام ہی ہس، اڄ کجھ تھیا کھڑے، آرام ہی تھیا کھڑے، دوائی شوائی گھن آئے ایندا۔ تے اڄ کوں آرام ہے کجھ۔ تے بھیݨ بھائیو، تہاکوں ذرا the video وی تہاکوں ݙکھینے ہیں بھئی، بس ذرا کجھ او وی تہاکوں ݙکھینے ہیں، شیئر کرینے ہیں، جیڑھی اساں گھر دا کھاݨا پیݨا ہے او وی تہاکوں ݙکھینے ہیں۔ تے سارے رل مل تے بھیݨ بھائی ساݙے ݙیہدے پن، ویڈیو وی ݙیہدے پن۔ ساݙا تے ٻڈھڑا بندہ ہے، بس جیڑھا ہے تاں ہݨ کماوݨ کندا کھڑ ڳیا گھر، گھر ٻہہ ڳیا۔ او گھر جیڑھا کو کھڑے بعد ہتھوں ہی او بیمار ٻہوں تھی ڳئے، اتنا دا بیمار تھی ڳئے، دوایاں دے ہتھوں ہی پیسے لڳ ڳئے۔ میݙے کجھ لڳدے پن، ایندے تے زیادہ لڳ ڳئے۔ میݙے تاں اوویں وی لڳدے ودن، میں تاں گولیاں وی شوگر والیاں کھاندی ودی ہاں تے ایندے تے چنڳے بھلے پیسے لڳ ڳئے، سر تے لڳ ڳئے پیسے۔ تے خیر شکر ہے اڄ کجھ آرام ہے، ایکوں تھی ڳئے، تھیا کھڑے اڄ۔ تے بھیݨیں بھائیو سارے ساݙیاں دھیاں ہن، بھائی ہن، سارے رل مل تے تھوڑی تھوڑی ساݙی سپورٹ کریسو۔ اوویں ساݙے گھر دا بھئی اڄاں ساݙی نہ سواری وی کائنی، مشکل ہے سواری دی، ٻہوں ساکوں پریشانی ہے۔ تے کچن تاں سردیاں آ ڳئن، اے وی اتوں ننگی، اے ٻاسوں ٻاہروں سردیاں اچ۔ تے او وی جیڑھا ہے تاں ایہو کیتے بس وقت تے گزردا پئے، گزران گزردی پئی ہے۔ جیڑھا کوئی تازی مزدوری کرنے ہیں، کھانے ہیں، جیڑھا کوئی کھاݨا پیݨا پکینے ہیں، کھانے پئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، میں بھی ٹھیک ہوں، اللہ تعالیٰ سے فضل کرم سے آپ بھی ٹھیک ہوں گے۔ اس دعا کے ساتھ آپ کو ویڈیو ہی بنا کے دکھاتا ہوں۔ اللہ تعالیٰ آپ کو خوش رکھے، اللہ تعالیٰ آپ کی لمبی زندگی دے۔ جو ہے نا، میں آج جو ہے، میں کچھ واہوا کچھ میں ٹر گیا ہوں، اٹھ کے بیٹھ بھی سکتا ہوں۔ کیوں، مینوں اچانک میرے ککھ میں درد اٹھیا سی، میں کل بوتل لوائی سی، کل تاں میں منجی توں ایویں اٹھی کے بیٹھ بھی نہیں سکدا سی۔ تو اڄ بھی میں گیا ہوں، ٹیکے لوا آیا ہوں۔ مینوں میرا بھائی چھوٹا لے ڳیا مینوں، تو مینوں ٹیکے اڄ بھی لڳے نے۔ تو ماشاءاللہ میں ہݨ جو ہے نا، درد جو ہے تھوڑا تھوڑا ہٹ ڳیا ہے، تو میں ہݨ ہولی ہولی اٹھ کے ٹر جانا ہوں، تو بیٹھا بھی رہنا ہوں۔ تو میں پہلے میرے پیارے بہن بھائیو، میں بیٹھ بھی نہیں سکدا سی، سم بھی نہیں سکدا سی۔ تو مینوں اتھے بہت درد تھیندا سی تے میرے دھاڑ ہی جاندیاں سی۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ جانے مدینے والا، بیٹی جو ہے سالن بنیندی پئی ہے، دیکھ سکدے ہو۔ تو روٹی بھی پکائے گی۔ تو اسی تو دوویں بیٹھ ڳئے۔ تو بیگم صاحبہ پہلے بݨاندی سی روٹی بھی، تے سالن ہی بݨاندی سی، او تو بیٹھ ڳئی ہے۔ تو میں بھی بیمار ہو ڳیا اچانک، مینوں ککھ دا درد اٹھیا۔ کوئی کہندا سی تینوں پتھری ہے، کوئی کہندا سی تیری مچھے ہو ڳئی ہے، یا بھئی جان دی رڳ چڑھ ڳئی ہے، کوئی کہندا کیویں۔ خیر، اللہ کیتا بوتل لڳی ہے، تو ٹیکے لڳے نے، تو میں ماشاءاللہ جیڑھا میرا ککھ دا درد سی نا، او ہٹ ڳیا ہے۔ میں اڄ ٹردا رہ ڳیا ہوں، ہولی ہولی میں ٹردا رہ ڳیا ہوں۔ تو ہݨ بھی میں اٹھ کے بیٹھا ہوں۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ جانے مدینے والا، جو ہمارے چینل کو جو ہے سپورٹ کرنی ہے، شیئر کرنا ہے لازماً۔ غریب بندہ ہوں میں، تازی والا ہوں، کیا کریں، مجبوری ہے۔ بندے کو ایک وقت او آ جاندا ہے، اللہ معافی کرے، ہر بندے شریک بھی کھلدے نے۔ تو جو ہے او تو سانوں پتہ ہے، اللہ تعالیٰ جو وقت اسی گزردے پئے ہیں، گزار ہی جاواں کتے گزردا ہی رہ جاوے گا۔ تو زندگی دے جیڑھے دن ہیگے نے، او پورے کردے پئے ہیں۔ لوگ کیویں ڳلاں کردے نے، کوئی کیویں کردے نے، کوئی ویڈیو وچ کہندے نے بھئی تسی منگدے ہو، پندے ہو۔ بس اللہ تعالیٰ دی دعا برکت نال اسی۔ پیارے بھیݨ بھائیو، لوک تے ایویں ڳلاں کر ݙیندے نے، کوئی کومنٹ کر کے لکھ کے بھیج ݙیندے نے بھئی تیرے انے جوائی ہیگے نے، تینوں نہیں کھوا سکدے۔ خدا کھڑا ڄاݨدا ہے۔ میں حقیقت ڳالھ تہانوں ݙسدا پیاں، میں جس طریقے نال بیٹیاں پرنایاں نے، انہاں دی وی تازی مزدوری ہے، تازی شودے کر کے کھاندے نے، بالکل غریب ہن۔ اڄ وقت دیکھو، کوئی کسے دا نہیں ہے، کوئی کسے نوں اڄ سکا پیو ہے، بھیݨ ہے، بھرا ہے، کوئی نہیں اڄ کسے نوں دیندا۔ آپ ہی کرنی، جو دم زندگی دے ہیگے نے، جیندے پئے ہیں، تے اسی کردے رہواں تے کھاندے رہواں گے۔ تے اے اسی مجبوراً طور میں چینل بݨایا سی، تو میرے گھر دے حالات بالکل بیٹھ ڳیا سی، میں کھڑ ڳئے سی۔ میں آکھیا، اللہ والے تو بہت ہیگے نے، کوئی دے دیندا ہے، سال 2 سال، سال ہو ڳیا ہے، کوئی دے دیندا ہے، اسی کھا لینے، کوئی نہیں دیندا، وقت تے چلدا پئے تے گزارا ہے، اسی کردے پئے ہیں۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ تو اڄ دا وقت ایسا اوکھا ہے، تو گھر دی بہت جو ہے نا، میں ہݨ 2 دن بیمار ہو ڳیا نا، کوئی نہیں کوئی آ کے سبزی لے کے دیندا، یا کوئی بھئی گھر دا کوئی چیز لے دے، کوئی اڄ نہیں لے دیندا۔ اللہ دے پیاریو، میرے بھیݨ بھائیو، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ جانے مدینے والا، اسی تاں اے تہاݙے واسطے بہت دعا منگدے ہیں، اللہ تعالیٰ تہانوں بہت دیوے گا۔ میرے حالات بہت خراب ہیگے نے، تو تسی میرا تعاون کرسو، میں اللہ دے حکم نال میں اٹھ جاؤں گا۔ تو میرے کول تاں کچھ نہیں سی، تو میں دوا جوگے ہی میرے کول پیسے نہیں سی۔ اے بھیݨ بھائیاں دی سپورٹ نال میں تاں کچھ اٹھا بیٹھا ہوں، نہیں تاں میں نہیں اٹھ سکدا سی۔ میں بیٹھ ڳیا سی، میری بیگم بیٹھ ڳئی سی، ساݙے کول کیا سی؟ مزدوری نال کی بݨدا سی؟ کچھ نہیں بݨدا سی۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ تو اڄ دی ویڈیو جو ہے آپ کو دکھا دیتی ہے، تو خدا حافظ۔